تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 752. در این برنامه هنرمندان علی تجویدی، فرامرز پایور و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 752 تک‌نوازان.